القاصد لکھ کے تلیاں تے، ول رازق لکھ کے متھڑے تے۔ جݙاں رب کوں ملساں آکھساں میں۔ میݙے پٹکے کوں ہتھ پیندی ہئی، میݙی غیرت نال الیندی ہئی۔ تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماں دیاں ڳالھیں ݙیندی ہئی۔ میݙے عملاں نال حساب نہ کر، ہر کہیں تے رحم دا وعدہ ہے۔ ہر بشر کوں 70 ماں کولوں جے ودھ کے پیار کریندا ہیں۔ وت پیار دے نال ݙسا میکوں، ایویں ݙیکھ کے جیندی رہ سکدی؟ میݙی کنڈ تے چھالے سیمنٹ دے، میݙی ماں ݙیہدی تاں سہہ سکدی؟ ہک حور دا لالچ مولوی توں میݙے ٻال مشوم کوں ہیندا رہ۔ توں شاہ رگ توں نزدیک ہاویں، توں کول کھلو کے ویندا رہ۔ ہک حور دا لالچ مولوی توں میݙے ٻال مشوم کوں ہیندا رہ۔ توں شاہ رگ توں نزدیک ہاویں، توں کول کھلو کے ویندا رہ۔ میݙا ماتم عرش ہلیندا رہ۔ تائیں ہر مزدور دی بھیݨ کوں میں ہتھ ٻنھ کے عرض کریندا ہاں۔ کدی ڄمدے ویر دی انگلیں کوں ادھ رات کوں جاڳ کے چمے نئیں۔ ایݙی روز گھڑولی نہ چاوے، ایݙے منہ تے بوسے نہ ݙیوے۔ ہتھ ہوڑ دے ہیلک نہ ہوون۔ ایدے اندر جھڑکاں جھلݨیاں ہن، ایدے چہرے مہݨے ساوݨے ہن، ایدے ہتھ ادھواڑے چاوݨے۔